باي خوتنا التوانسة طالعين بشكل جديد، ما يزعلوش مني عاد، ما ربيع ولي عرفتوا، خلوها ربيع كلها، في حاجات ضروري حولا تحشم فينا يا راه توجعني القصة. ترى شوفوا التوانسة كيف دايرين في الرشوة. اوقف خويا. شوف فيه. امورك ça va تمام؟ مية مية والله. افرح بيا خويا. وينك؟ افرح بيا خويا، افرح بيا. صاحبي. يعني ما تنجمش تفهمني انت؟ افرح بيا، افرح بيا. شو ندير؟ نعلق عقد ضي على شنباتي ولا شو ندير؟ افرح بيا ولا سير على حالك. معقولة؟ والله ما فهمت يا جماعة، جديات ما فهمتش. افرح بيا كيف افرح؟ نفرح بيك انت تصلي، نفرح بيك، نفرح بيك بعد تجيب لنا زايزة، تفوز في كورة، تدير حاجة مفيدة، تطلع زايزة نوبل. نفرح بيك بعد تدير حاجة قوية، صح ولا لا؟ توصي ليا، لكن مش تقول لي افرح بيك. افرح بيا.